সবাই কেমন আছেন আমাদেরকে ভালো রেখেছেন কে আজকের মাহফিলে যিনি কবুল করলেন তিনি কে হৃদয়ের সবটুকু ভালোবাসা উজাড় করে সেই মাহবুদের দরবারে শুকরিয়া আদায় করছি পড়ছি আলহামদুলিল্লাহ আলহামদুলিল্লাহ والصلاة والسلام على رسول الله وبعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم وانك لعلى خلق عظيم عن انس رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين قال الله تعالى إن الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم انك حميد مجيد